بسم اللہ الرحمن الرحیم۔ بناء رب پاک نا گچین آ پن آن کہ ہر دو جہان نا خالق و مالک ءِ۔ براہوئی وخت پاس تو نما شونکار سلام صابر حاضر ءِ۔ کل ءِ مہر ئنا سلام پائک۔ شرفدار آک انت حال ءِ، جوڑ ارے، پین تو خیر ءِ۔ نما مہر و محبت آکو، نما دعاک ساڑی ءُ کہ بسن نما خذمت آ براہوئی وخت پاس it P T V Bolan نا وتاخ اٹ ساڑی مسن۔ کنا اولیکو مہمان ءِ گچین آ شعر نوشتوک خواجہ ناطق امید براہوئی صاحب، نن نمے بخیر اٹ پانے۔ بخیر اٹ سر۔ انت حال ءِ نما؟ جوڑ؟ بھاز جوڑ۔ طبیعت نما جوان ءِ؟ خیر ءِ۔ بھاز منت وار۔ ارٹمیکو کنا گچین آ مہمان ءِ، گچینو شاعر اس، ننا دعا سلام ارے، چنکی آن اسل بھلو وخت سے نا شاعری کیک، ذاکر زیب صاحب۔ نن ہم نمے تینا پروگرام it بخیر اٹ پانے۔ خواجہ سلام صابر صاحب، تول بخیر اٹ۔ انت حال ءِ نما؟ سر جوڑ ارے، جوڑ ارے۔ تکڑا طبیعت نما جوان ءِ؟ اللہ بھاز مہربانی۔ نما مہراکو کہ بسرے، ٹیم کشارے، تینا قیمتی آ وخت آن ننا پروگرام ءِ زیبا کریرے۔ ناطق امید صاحب، پروگرام نا بارے ٹی شکریہ ادا کننگ آن پد دا پاو کہ نم اٹ وخت ءِ براہوئی ادب تو نما وابستگی ءِ؟ خواجہ، 1993 آن کم پیش۔ جی، جی۔ اور کرے ایہن تو فطرت آن ننا دا ایلو مسنے، باوہ پیرئی ءُ اسہ ایلو سے، جنون پاس تے کہ اسہ ایلو ہندنو ودی مسنے ای ٹی ننا۔ اچھا۔ پہہ مسس، لیکن 1993 آن کرے بھازی مثال ہندن براہوئی نا پروگرام آک مسرہ، ریڈیو اے وخت اسکہ اور کوئٹہ غان پیشن رہینگانہ سوری ڈغاری نا سائیڈ آ۔ اچھا۔ او تیٹی ہموڑے ننا کاروبار اس کولا نا ایلو ٹی۔ اچھا، ناطق امید پارینے، اصل پن نا دیر ءِ؟ اصل پن کنا امید خان ءِ۔ تو ناطق ءِ پہہ متون نن۔ ناطق کرے دا کنا استاد ناصر براہوئی کرے، کنا استاد ءِ۔ جی۔ کنے کسر شونی کرینے شاعری نا ایلو ٹی۔ ہر کہ اونا پن اتون تینا کرے، پن ءِ ہمنام کننگ کن۔ اچھا۔ ناطق امید کریٹ اور کرے ناطق امید ارے تو فارسی نا لفظ اسے۔ بہرحال کرے اونا معنی دادے کہ است خواہی اسکہ، است خواہی کنا اسکہ، اسہ ایلو اس اسکہ۔ اور کرے معنی تے دادے کہ صاحب عقل۔ ماشاءاللہ۔ او ہیت کروکا۔ ماشاءاللہ۔ ہیت کروکا اور جزیات کلیات آتا چاہوکا۔ جزیات کلیات نا چاہوکا ءِ۔ چاہوکا۔ ناطق پارے۔ ناطق۔ بھاز گچین۔ ہیت گپ بھاز مرسا کیک، نمے آن گڑاس بننگ خوانے۔ تاکہ ولدا گڑا ذاکر زیب صاحب تو حال احوال مرسا کیک، گڑاس بنفبو ننے کہ انت نوشتہ کرینورے۔ بھاز مہربانی۔ منت وار۔ کل آن مست رباعی سے۔ جی، جی، بنف۔ عرض کرینٹ کہ ارشاد۔ یورونک و دکے دپر پیرامپ دکے۔ یورونک؟ یورونک و دکے دپر پیرامپ دکے۔ ہر ٹپ دتر کٹا پودامپ دکے۔ واہ، واہ۔ یورونک و دکے دپر پیرامپ دکے۔ واہ۔ ہر ٹپ دتر کٹا پودامپ دکے۔ واہ۔ انتس و ارے جان اٹ اڈاک و بدن۔ انتس و ارے جان اٹ اڈاک و بدن۔ خازہ کہ مرے جون اس کہ چانپ دکے۔ واہ بھائی واہ۔ مستی عرض کرینٹ غزل اس ارشاد، نما ارشاد۔ خذمت اٹی شرفدار آتا۔ شرفدار آک، نمے دا پاننگ تو پاو کہ ناطق امید صاحب دا وار اسلام آباد اٹی عالمی براہوئی ادبی سیمینار it ہرا ٹائما غزل بنفے تو بھاز گچین براہوئی نا ہمو متکن انگا گڑاتے، ہمو گڑاتے مون آ ایسوسس تو نن اودے ہمیڑن بخیر اٹ پانہ، ہمیکا دم درینگوک بسنو، بہرحال بنفبو ننے۔ محترم صاحب، سلام صابر صاحب نا بھاز بھاز منت وار۔ اور کرے دغر نا عنوان ءِ تے، دغر نا زی آ دغر۔ گڑاس نما خذمت اٹی عرض کرینٹ۔ جی، جی۔ شرفدار آتا نما خذمت اٹ عرض کرینٹ جی، کہ جی۔ بچکا بچک ترڈ کمر گل گلوکا۔ واہ۔ بچکا بچک ترڈ کمر گل گلوکا۔ چونڈ خنک بول بٹک دان بنوکا۔ واہ۔ بچکا بچک ترڈ کمر گل گلوکا، چونڈ خنک بول بٹک دان بنوکا۔ واہ۔ مونی عرض کرن، کچ مکچی بز مرک بر دغر نی۔ واہ۔ کچ مکچی بز مرک بر دغر نی، مست بچو داخہ دغو بول آ سلوکا۔ واہ۔ چونڈ خنک بول بٹک دان بنوکا۔ سورے ہرک خانہ وسم چپ سلوکے۔ واہ۔ سورے ہرک خانہ وسم چپ سلوکے۔ دنکہ دغر شر شتر بر مروکا۔ واہ۔ چونڈ خنک بول بٹک دان بنوکا۔ مستی عرض ءِ۔ جی، جی۔ لخ نا بلم لوپ گرنگ ہم نا شرارت۔ لخ نا لخ نا بلم؟ بلم لوپ گرنگ ہم نا شرارت۔ مرغ تینا شل آ دغو سور خلوکا۔ واہ بھائی واہ۔ چونڈ خنک بھول بٹک دانا بنوکا۔ واہ۔ مستی عرض ءِ، درکا بچو المہ کرک ترڈ آ دغو جان۔ درکا بچو المہ کرک ترڈ آ دغو جان۔ بند پدی ٹاپ سے آ چل آ تڑوکا۔ واہ بھائی واہ۔ چونڈ خنک بول بٹک دانا بنوکا۔ مقطع عرض ءِ۔ ارشاد۔ ناطق امید ہیت ءِ بنک پاوہ نے ہیت اس۔ واہ۔ دغر واپسی کنے مخاطب کرینے۔ جی، جی۔ ناطق امید ہیت ءِ بنک پاوہ نے ہیت اس۔ ای اٹ ہمو دز آ دغو کرنو کنوکا۔ واہ، انا تو ولدا پاس، ولدا۔ منت وار، منت وار صابر صاحب۔ ناطق امید ہیت ءِ بنک پاوہ نے ہیت اس۔ ای اٹ ہمو دز آ دغو کرنو کنوکا۔ چونڈ خنک بول بٹک دانا بنوکا۔ بچکا بچک ترڈ کمر گل گلوکا۔ بھاز جوان، بھاز گچین۔ شرفدار آک یقین چارے کہ ہمو او لفظ آتے پارے کہ ننا خن تا مونا ہمو وخت ہمو ساعت گدرینگاکہ کہ اسہ دغر اس مریک، امر دا ترڈسا کیک، امر درکسا کیک، ولدا سور خاموش چپ سلوک ءِ و دا تینا مرغ اٹ خلیک تے۔ بالکل بھاز گچین۔ برینہ ذاکر زیب صاحب نا کنڈا۔ ذاکر زیب صاحب، اٹ وخت نم شاعری کننگ ارے؟ ننے سر 2002 ئنا کہ ارے، نن استاد نا مثل رہنمائی ٹی مسنن، سبخ ہلکنن۔ اوکان مست ہم ننے بھاز شوق اسکہ تینا زبان، تینا دھرتی نا ڈکھ آتے، ویل آتے خنسا۔ تو اوکان پد 2002 ئنا پد کہ ارے استاد تو نن سبخ ہلسا شروع کرینن ادب نا کاریم ءِ۔ بے شک، بھاز گچین۔ ایہن ہم شاعر نا دا فرض ءِ تینا معاشرہ نا عکاسی کیک، ثقافت ءِ، تینا زبان نا خذمت ءِ کرسا کیک۔ تو نمے آن گڑس بنن، اوکان پد وا ہیت گپ مرسا کیک۔ منت وار خواجہ سلام صابر صاحب۔ جی، جی۔ بھاز گچین بنفبو بھائی۔ امر کہ خواجہ سلام صابر صاحب پاریر، شاعریک تو بھاز ءُ، گڑاس پاوہ لی لفظ ءُ۔ جی، جی۔ لکھانٹ کہ بگ it مچا ڈاکی تما۔ بگ it مچا؟ ڈاکی تما۔ واہ۔ بگ جت اوغا لاکی تما۔ واہ۔ امر کہ گڑاس ننا ہندن لفظ ءُ کہ اگر نن گم مروکونو، یات کپن، دروکونو۔ بالکل، او، حقیقتاً۔ بگ it مچا ڈاکی تما، بگ جت اوغا لاکی تما، پوتکی سائے خولم چچے۔ ہائے، ہائے۔ پوتکی سائے خولم چچے، بزغر بے وس راکی تما۔ واہ، واہ۔ خنتا مے خانہ ٹی دے بس۔ خنتا مے خانہ ٹی دے بس، جامے ہرفے ساکی تما۔ واہ، واہ۔ منتوار۔ پیہن اسک دنکے چلتن۔ واہ۔ پیہن اسک دنکے چلتن، دستار انتئے خاکی تما۔ واہ، ہائے، واہ، ہائے، ہائے۔ منتوار۔ گٹ لونا پر اٹ بس چرکاو۔ گٹ لونا پر اٹ بس چرکاو، خفتا ظالم ٹھاکی تما۔ واہ، واہ۔ بگ جت اوغا لاکی تما۔ خنتا دیر اس تسن اودے۔ خنتا دیر اس تسن اودے، ولدا است اٹ پاکی تما۔ واہ، واہ، منتوار۔ واہ۔ ناری نا مس دوکہ وخت اس۔ ناری نا مس دوکہ وخت اس، بہشتا نادم تاکی تما۔ واہ۔ مقطع عرض ءِ۔ ارشاد۔ ذاکر زیب اس تڑفے ماسے۔ ذاکر زیب اس تڑفے ماسے۔ ذاکر زیب اس تڑفے ماسے۔ لار اٹ پروال آکی تما۔ بگ جت اوغا لاکی تما۔ بگ it مچا ڈاکی تما۔ صنف اسے رباعی پارہ تے، رباعی۔ لیکن اوٹی غزل ہم گڑاس بریکک۔ دا شاعری نا ہندنو رد و بند اسے؟ صنف اسے۔ صنف۔ جی ہو۔ شاعری نا رباعی نا تو اسہ مختلف وزن اسے، اوڑے صرف او 24 وزن اوتے کہ اوتا دائرہ ٹی بند ءِ۔ اچھا۔ او کریر، اودے رباعی پارہ۔ اور کرے اوڑا نن غزل اس پیش کینہ۔ جی۔ شرفدار آتا نما خذمت اٹ۔ تو عرض کرینٹ، استان تلک کیرہ ویدنک و لغوشت۔ واہ۔ واہ۔ استان تلک کیرہ ویدنک و لغوشت۔ بس چپ سلوک افس دڑکنک و لغوشت۔ واہ۔ استان تلک کیرہ ویدنک و لغوشت۔ بس چپ سلوک افس دڑکنک و لغوشت۔ ارمان کہ سری بندا نن نیم شفے۔ واہ۔ ارمان کہ سری بندا نن نیم شفے، موشیف لدٹ غم تا دا ننکو لغوشت۔ واہ۔ بس چپ سلوک افس دڑکنکو لغوشت۔ مونی عرض کرینٹ، نن مہر شلونچانن ہر چار کسر۔ نن مہر شلونچانن۔ نن مہر شلونچانن ہر چار کسر، بسرو و محبت نا دشمنکو لغوشت۔ واہ۔ بس چپ سلوک افس دڑکنکو لغوشت۔ مستی عرض ءِ۔ ارشاد۔ اف جاگہ کنا خن تا دیدہ ٹی پڑینک۔ اف جاگہ۔ اف جاگہ کنا خن تا دیدہ ٹی پڑینک، بس ریڑ خڑینک آکو دا خنکو لغوشت۔ واہ۔ بس چپ سلوک افس دڑکنکو لغوشت۔ استان مفا پیشن تموس نوا۔ استان مفا۔ استان مفا پیشن تموس نوا۔ برتوٹلو کنا است اٹ پیشنکو لغوشت۔ ہندادے ولدا پاس۔ منت وار صابر صاحب۔ استان مفا پیشن تموس نوا، برتوٹلو کنا است اٹ پیشنکو لغوشت۔ بس چپ سلوک افس دڑکنکو لغوشت۔ مقطع۔ ارشاد۔ دیداتا ملاسی ءِ نا تک ءِ امید۔ دیداتا ملاسی ءِ نا تک ءِ امید، دیدار مفک آب اٹ دیدنکو لغوشت۔ بس چپ سلوک افس دڑکنکو لغوشت، استان تلک کیرہ ویدنکو لغوشت۔ واہ، استان تلک کیرہ ویدنکو لغوشت۔ بھاز گچین، بھاز گچینو انت برینے ذاکر زیب صاحب نا کنڈ آ۔ منت وار۔ ذاکر زیب صاحب، نما استاد نا پن دیری؟ ننا استاد، استاد محترم قابل احترام استاد ناصر براہوئی صاحب۔ ماشاءاللہ، ہڑتوما سنگت آک اسہ استاد نا شاگرد آک ارے۔ ننا بخت ءِ، کوشش کینہ کہ پروگرام اسیٹ استاد ناصر صاحب ہم نن خواہفن کہ اونا ہم بنن۔ تو نم ننے گڑاس بنفرے۔ جی سر۔ شرفدار آک، ننا ہمیشہ ہندا کوشست مریک کہ نن ہندنو سنگت آتین، پوسکن انگا ورنا تاتین نمے معلومداری اور تینا گچین آ خیال آتے او بنفسا کیر۔ تو اینو ہمو انت ٹی کہ ارے سنگت آک تولوکو۔ جی ذاکر زیب صاحب۔ خواجہ سلام صابر صاحب منت وار، نظم نا شکل ٹی اسہ لمبا اسے اگر برداشت کننگ کیرے۔ لکھانٹ کہ دا ہمو گڑا لکھانٹ کہ اسٹ اس ہنانے ولدا اسل بفک ہمونا زیہا۔ جی، جی۔ ہرادے پوشکنی پھلاک ایسر، ہرادے گواڑخ ءِ موکوک کنگر۔ ہرادے پوشکنی پھلاک ایسر، ہرادے گواڑخ ءِ موکوک کنگر۔ ہرادے بلبل ءِ پاریر خزانہ، ہنا پرک ہشنگا نا ارانا۔ واہ۔ ہمو دے آ بروس داسہ بفیسہ، واہ۔ ہمو دے آ بروس داسہ بفیسہ۔ واہ، واہ۔ ہرادے آسمان خیسن مروئے، ہمو دے ننکہ وا مرغن مروئے۔ ہرادے پاڷ ٹی چک اس بروئے، ہرادے نت تیا دوشہ سلوئے۔ ہرادے موم دے آ دیر مف نا، ہرادے خن تیٹی تصویر مف نا، ہرادے ماہ تا بے روشنی مف، ہرادے بندغ ءِ تینا خودی مف، واہ۔ ہرادے پور ئنا استار خاچا، بتو وا نن تیٹی اینار خاچا، ہمو دے آ بروس داسہ بفیسہ، واہ۔ ہمو دے آ بروس داسہ بفیسہ۔ ہرادے پرک ءِ پھلاک الور، واہ۔ ہرادے مہر وا استاک الور۔ واہ۔ اسٹ مسک سمندر نا کنارہ، ہرادے دیر خاخر نا کنارہ، ہاں۔ ہرادے چلتن اس گفتا بروئے، ہرادے ککو اس، ہرادے خاخو اس ککو کنوئے، ہاں۔ ہرادے مور ئنا پرہ قلم مف، ہرادے گلشن اٹ داڑے ہتم مف۔ خواجہ صابر صاحب لکھانٹ کہ جی۔ غور کیس، ہرادے ساز ئنا آواز کائے، ہاں۔ ہرادے ساز ئنا آواز کائے، ادیب آتا پدا الفاظ کائے، واہ۔ ہمو بروس داسہ بفیسہ، ہمو دے آ بروس داسہ بفیسہ۔ بھاز بھاز گچین۔ جی، خواجہ۔ اسہ غزل اسے، باگل اسے، شرفدار آتا نما خذمت اٹی عرض کرینن۔ ارشاد۔ اونا یاداک است اٹ باف کیرہ۔ اونا یاداک است اٹ باف کیرہ۔ اونا یاداک است اٹ باف کیرہ۔ ہشنگ کن است انا اشتاف کیرہ۔ ہائے ہائے، واللہ نا۔ اونا یاداک است اٹ باف کیرہ، ہشنگ کن است انا اشتاف کیرہ۔ دتت ءِ پوشرہ دن است انا او۔ واہ۔ دتت ءِ پوشرہ دن است انا او، کنیرہ پر مریرہ لاف کیرہ۔ واہ۔ واہ۔ ہشنگ کن است انا اشتاف کیرہ۔ گچین۔ گلو بالی ٹی بتر ایترہ غم۔ اسہ مثال، انگریزی و قافیہ سے ایسنن معذرات اٹ۔ گلو بالی ٹی بتر ایترہ غم، امر خوشی تا موڑے آف کیرہ۔ واہ۔ واہ۔ ہشنگ کن است ئنا اشتاف کیرہ۔ بریرہ نن تیٹی دن تارمہ انگا۔ گچین۔ بریرہ۔ بریرہ نن تیٹی دن تارمہ انگا، دا سیلی نن تے کنتون صاف کیرہ۔ واہ۔ ہشنگ کن است ئنا اشتاف کیرہ۔ عجب سے سو و ککو نا مثال اٹ۔ عجب۔ عجب سے سو و ککو نا مثال اٹ، نوانا است ئنا پیتاف کیرہ۔ واہ۔ واہ۔ ہشنگ کن است ئنا اشتاف کیرہ۔ مستی عرض کرین بند اسے، ننے او معاف کپک عید ئنا دے۔ ننے او معاف کپک عید ئنا دے، اینو نا دے تو غٹ ءِ معاف کیرہ۔ گچین۔ ہشنگ کن است ئنا اشتاف کیرہ۔ مقطع عرض ءِ۔ ارشاد۔ کنیرہ است ئنا بوٹی تے ناطق۔ کنیرہ است ئنا بوٹی تے ناطق، ہراڑے نن تو انصاف کیرہ۔ ہشنگ کن است ئنا اشتاف کیرہ، اونا یاد آک است اٹ باف کیرہ۔ بھاز گچین، بھاز گچین۔ ذاکر زیب صاحب۔ جی سر، خواجہ۔ نما شاعری، دنکہ دا خواجہ نا کتاب اسے، نما کتاب یا کس سازات تو پارینے؟ ننا کتاب نا سر بھاز تیا کوشش کننگ ان، بس وخت پاس ہم ننے ساتھ تننگ اف، ننا تو است بھاز خواہک۔ جی، جی۔ کتاب نا بھلو قیمت قدر اسے، ہراسٹ کتاب اف اودے اونا قدر ہم معلوم ءِ، ہراسٹ ارے تو۔ فنکار آک گڑاس ہندن محترم استاد غنی جان پارینے، خواجہ رؤف صبا پارینے، استاد حمید ساگر پارینے، چندی پین ہندن سنگت آک پارینو۔ ٹی وی ہم کنے خل نما شعر پاننگ جی ہو، پاننگانے پی ٹی۔ ارشاد۔ لکھانٹ کہ دادے تڑی دھوکہ کرے، راست ءِ ننے تسو نشان۔ واہ۔ دادے تڑی دھوکہ کرے، راست ءِ ننے تسو نشان۔ بڈ ءِ پھلا زر ءِ درے، کاست ءِ ننے تسو نشان۔ واہ، واہ۔ دادے تڑی دھوکہ کرے، راست ءِ ننے تسو نشان۔ بڈ ءِ پھلا زر ءِ درے، کاست ءِ ننے تسو نشان۔ واہ۔ گڑاس مونی پدی مریرہ کہ لکھانٹ کہ ارشاد۔ کرنوشتی پروال، کرنوشتی خسی خریش کنگ و مدر، کرنوشتی خسی خریش پال و خرود، واہ۔ کرنو مدر خسی خریش، پارے کنے چٹ دوی ماست ءِ ننے تسو نشان۔ واہ، پارے کنے چٹ دوی ماست ءِ ننے تسو نشان۔ بھاز گچین۔ اسہ لفظ اس ہندن پین مونی پدی بریک کہ بول کنا داد برا ای وئی صدخہ مریو۔ بول کنا داد برا ای وئی صدخہ مریو۔ زک ءِ پھلا بڈ ءِ درے تاست ءِ ننے تسو نشان۔ واہ، زک ءِ پھلا؟ بڈ ءِ درے تاست ءِ ننے تسو نشان۔ بڈ ءِ پھلا زر ءِ درے کاست ءِ ننے تسو نشان۔ منتوار خواجہ۔ خواجہ عرض کرینن شرفدار آتا نما خذمت اٹ۔ باگل اسے۔ جی۔ کل ولایت خلق شارے چیچلو۔ واہ۔ کل ولایت خلق شارے چیچلو۔ کاٹمے یا تو ارے چیچلو۔ واہ۔ کل ولایت خلق شارے چیچلو۔ کاٹمے یا تو ڈغارے چیچلو۔ عقل ئنا ہلی آ گوئی کننگن۔ عقل ئنا۔ عقل ئنا ہلی آ گوئی کننگن۔ بال ءِ ہورہ سدھ سارے چیچلو۔ واہ۔ کاٹمے یا تو ڈغارے چیچلو۔ واہ ناطق صاحب۔ ملخموت ہم درگہ غا دا زند ئنا۔ ملخموت ہم درگہ غا دا زند ئنا، دے و نن سہب و سہارے چیچلو۔ واہ۔ واہ۔ کاٹمے یا تو ڈغارے چیچلو۔ مستی عرض ءِ، بولڑائی مش تیٹی مسک امن۔ بولڑائی۔ بولڑائی مش تیٹی مسک امن، ظلم ئنا گڑد و غبارے چیچلو۔ ہائے، ہائے، ہائے۔ کاٹمے یا تو ڈغارے چیچلو۔ اسہ کڑی سے تے، ارشاد۔ بند اسے تے۔ آسراتی شکر کشپ انت اکن؟ آسراتی؟ آسراتی شکر کشپ انت اکن؟ دا رہیرہ غیر غارے چیچلو۔ واہ۔ کاٹمے یا تو ڈغارے چیچلو۔ واہ۔ چار پادا سہب مڑدانے ننی۔ واہ۔ چار پادا سہب مڑدانے ننی، ارس ئنا ہر خواستگارے چیچلو۔ کاٹمے یا تو ڈغارے چیچلو۔ مقطع ءِ۔ ارشاد۔ انت پانہ قوم ءِ دا ناطق امید۔ واہ۔ انت پانہ قوم ءِ دا ناطق امید، ہندن اوفتا حال کارے چیچلو۔ ہندا ولدا پاس۔ منت وار۔ انت پانہ قوم ءِ دانا تک امید، ہندن اوفتا حال کارے چیچلو۔ کاٹم ءِ یا تو ڈغارے چیچلو، کل ولایت خلق شارے چیچلو۔ بھاز گچین۔ بھاز گچین۔ واجہ۔ ذاکر زیب صاحب۔ جی خواجہ۔ شکریہ نما ہم ادا کینہ۔ اچھا، پروگرام ٹی شاعر ادیب آتے گڑاس کلہو تننگ خوارے؟ بالکل، نن ہندا خواست کینہ کہ بیرہ بندغ تینا مفاد کہ کاریم کپ، تینا زبان، تینا دوی یا لمہ یا دوی کہ لازمی ءِ کاریم کننگ۔ اگر اخس کہ مرے تاریخ اینو لازمی نی امر جوانو کردار اس نا مرے، حساب اس نا مرے، لازمی نے تاریخ یات تخکک، نے اسل گیرام کپک۔ کنا تو ہندا کلہو ءِ خواست ءِ۔ بھاز مہربانی نما۔ ای تینا کنڈان، پینل پروڈیوسر تاج رند صاحب نا کنڈان، قیوم بیدار صاحب نا کنڈان، پورا ٹیم نا کنڈان است انا حب اٹ نما شکریہ ادا کیوہ۔ قیمتی وخت آن امید کینہ کہ بروکو پروگرام سے پین زیبائی ٹی ننے پین پوسکنو گڑا بنفورے۔ کوشش کینہ۔ بھاز مہربانی۔ شرفدار آک، ننا براہوئی وخت پاس پی ٹی وی بولان نا ہندا مسخت ہم ارے کہ نن نمے پوسکنو معلومداری ایتسا کین، اخس کہ ننا وس مریک، انشاءاللہ نن نما پروگرام آتے ٹی ہنداخہ پین کوشش کرون کہ نمے معلومداری ایتون۔ بھاز بھاز منت وارن۔ وخت ننے ساتھ تننگ اٹ افک تو اسہ گچینو شئیر اس بابل جان نا، ولے اوکان مست تینا شونکار سلام صابر توار، پینل پروڈیوسر تاج رند صاحب ءِ اجازت ایتبو۔ اللہ نا امان اٹی۔